مطالبو يا پاڻي ڪڍايو يا ٻيڙيون وٺي ڏيو. انتظاميه کان مطالبو انتظاميه کان مطالبو يا پاڻي کان مطالبو انتظاميه کان مطالبو اڃا زور آواز سان انتظاميه کان مطالبو مطالبو انتظاميه کان مطالبو. انتظاميه کان مطالبو انتظاميه کان مطالبو انتظاميه کان مطالبو انتظاميه کان مطالبو. عام واپار جي بازار آهي جيڪي ماڻهو آهن اهي سروي ڪن اهي اچي سگهن آرام سان. اسان جو انتظاميه سان مطالبو اهو ئي آهي ته اسان کي ٻيڙيون وٺي ڏيو. اسان جو مطالبو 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 اسان جو مطالبو. اسان انتظاميه کي اها ئي ٿا گذارش ڪيون ته هيڏي هاء ليول جي لاڙڪاڻي ۾ بجيٽ آهي پنهنجي گورنمينٽ ليول تي ۽ ميونسپل ڪارپوريشن سڀن کي خبر آهي اعليٰ ادارن جي ۽ پيپلز پارٽي جو هينئر اقتدار آهي پوء به هينئر جيڪو اسان جو سهيل سيال صاحب ۽ شاهه رخ صاحب ۽ محمد امين شيخ صاحب اسان جا ٻيا دوست جيڪي پيپلز پارٽي جا کٽي آيا ۽ ان کان بعد به ان جو رد عمل اهو ئي نڪتل آهي پاڻي باقاعدي ريشم گلي ۾ ٽيون ڏينهن کان وٺي بيٺو آهي ۽ ان. ان کان. انتظاميه کي ٻڌائڻ ٿو چاهيان ته لاڙڪاڻي ۾ جيڪي ڊسپوزل آهن تمام وي آء پي ۽ فريش لڳا پيا آهن تنهن جي باوجود به ڊسپوزل جي به بجيٽ تمام گهڻي آهي اسان جي آن the screen record تي پئي آهي چئو ته اسان رڪارڊ کولي ڪري گورنمينٽ کي باقاعدي بي نقاب ڪري سگهون ٿا ميونسپل ڪارپوريشن کي بي نقاب ڪري مطالبو آهي ته هاء ليول جي بجيٽ کان بعد به اسان کي بس ٻيڙيون وٺي ڏين تاڪه ڊرينيج نٿا ٺاهي سگهن اسان کي ٻيڙيون وٺي ڏين ته اسان ٻيڙين تي اسان پنهنجو واپار ڪري سگهون.